Sindh assembly ۾ Tehreek Insaf M P A Khurram Sher Zaman بجلي بابت رٿ پيش ڪندي چيو ته صوبي سان امتيازي سلوڪ ٿي رهيو آهي، عوام بجلي نه ملڻ خلاف سخت تڪليف جو شڪار آهي. ف league M P A Nusrat Sehar Abbasi بجلي نه ملڻ تي ڳالهائيندي چيو ته بقايا جات ادا نه ٿيندا ته بجلي ڪيئن ملندي، جنهن تي وزير اعليٰ سنڌ چيو ته سنڌ حڪومت بقايا جات ادا ڪري چڪي آهي، جنهن جا وٽن بل موجود آهن. The people of Sindh are suffering from unprecedented load shedding which in some areas has been to exceed to 20 hours every day. Unusually hot weather has further aggravated the situation and with the holy month of Ramadan starting soon, this menace of load shedding will only add immeasurably to the hardships of the people. वापडा के लिए आप बेशक कितना भी, हमें भी हैं कई तहफ़्फ़ुज़ात हैं, लेकिन सर ये बात भी तो देखने वाली है ना कि वापडा के जो ड्यूज़ हैं वो भी तो क्लियर होना सिंध से बहुत ज़रूरी हैं। इस वक्त सिंध हुकूमत अपने सारे ड्यूज क्लियर कर चुकी है। सेप्को और एस्को के हमारे पास नो ड्यूज सर्टिफिकेट्स आ गए हैं और ये हमने इस साल 27 अरब रुपए दिए हैं ड्यूज के मद में। ये बिल जो था वो 77 अरब का था, 50 अरब माइनस कराए, डिलीट कराए और इस वक्त हमने सारी पेमेंट्स एज ऑफ जनवरी 31 2017 के क्लियर्ड है। बाकी बिल्स पे हो रहे हैं, हम बिल्कुल करंट हैं। ايوان ۾ ڪراچي جي پورٽ تي گڊز ٽرانسپورٽ جي هڙتال بابت پڻ ڳڻتي ظاهر ڪئي وئي. سينيئر وزير نثار کوڙو جو چوڻ هو ته ڪيترن ڏينهن کان جاري هڙتال سبب مهانگائي جو خدشو آهي، جڏهن ته هن وقت تائين 70% ڪاروباري سرگرميون بند ٿي چڪيون آهن. اسپيڪر آغا سراج دراني مشورو ڏنو ته ڳالهين ۽ عدالت سان رجوع ڪري معاملو حل ڪيو وڃي. سنڌ اسيمبلي ۾ خانگي اسڪولن ۾ زياده فيس وصولي ۽ قانون جي انحرافي خلاف ٺهراء ۽ متحده M P A Qamar Abbas Rizvi جي اسڪولن ۾ قدرتي آفتن بابت نصابي ڪتابن ۾ مضمون شامل ڪرڻ وارو ٺهراء گڏيل طور منظور ڪيا ويا. سوالن جوابن دوران پورهيي واري وزير ناصر شاهه ٻڌايو ته سنڌ حڪومت مزدورن جي پگهار گهٽ ۾ گهٽ 14,000 مقرر ڪري چڪي آهي. صابر قائمخاني جي ٺهراء بينظير هائوسنگ اسڪيم جي گهرن تي قبضن کي اسپيڪر خلاف ضابطا قرار ڏئي رد ڪري ڇڏيو. گئس جي لوڊشيڊنگ کان پوء هڪ ڀيرو ٻيهر سنڌ اسيمبلي بجلي جي لوڊشيڊنگ تي به گڏيل طور تي قرارداد پاس ڪندي وفاق کان بجلي ۽ گئس ڏيڻ جي گهر ڪري ڇڏي آهي. ڪئميرامين مصطفيٰ رند ۽ ارسلان خان سان گڏ Fayaz Qureshi, Sindh T V news, Karachi.